ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، إن أصدق الحديث كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. سوالی دوێنێ با بکەمەوە پێشەوە کێ دەست پێ بکەن. لە پاشی دوێنێ چەند کەس دەستی داکڵاوی خۆی ماسکێ یا دەستی دوار ئیباد؟ هیچ کەس. کەواتە قسەکانی ما لە دەرگەی مزگەوتێ ناستە دەرێ، بەس ئەمە ئەدەبێ هەر بکەین، چونکی خوای تبارک وتعالی دەفەرمی فذکر فذکر فذکر. ئەمن بام دەزار دەست پێ داکڵاوی خۆ دەماسکم پاشەوە قسانەی دوێنێ، بەس دیارە دڵی مە زۆر ڕەقە، مشکلە لێرە دڵە. إلا من أتى الله بقلب سليم. ئەمە هەموو شتێکی دیکەی لە ژیان. لێرە کابرا نەخۆشە، دەچیتە ئەمریکای، دەستە ئوسترالیا، دەستە رووسیا، هەر دکتۆرێک بڵێن عیلاجی نەخۆشی تو هەیە دەڕوات. بەس ڕۆژێکی ناستە مصر یا بەغدا یا سعودیە، چونکی دڵی نەخۆشە، لەکن عالمێکی دانیشیت معالجەی دڵی خۆی بکرد. وایە نییە؟ حتمما وایە. یان لێرە پێتە ژۆرێ لەکن مامۆستایەکی دانیشت، مامۆستا تخوا وەڵای مشکلەم هەیە لەگە عایلەم، پێم خۆشە تۆزێک نەسیحەتم بکەیت. دووسێ جا بێت دڵی خۆی پاک کاتەوە لە حەقد و قەهر، دڵی خۆی پاک کاتەوە کن مامۆستایەکی دانیشت. لێرە ئەو عادەتە نییە، نزانم بوو. باوەڕکە ئەگە ژنەکە ئەخلاقی ژنەکانی مە نەبا، حەیا ژنەکانی کوردان نەبا، ممکنە هەموو دنیای هەندی کوردستانی تەلاقی نەبووە. چونکی دڵم قاسیە، معالجەی دڵی خۆ ناکەین. و ئەو دڵەش ڕۆژی قیامەتی ئەگە پاک نەیەکەوە، ئێستا بە ئاگری جەهەنەمێ پاک دەبیتەوە. إلا من أتى الله بقلب سليم. خوا نەکرد نەخۆشیەکت هەبی دەسیا ئەو بەرەو ئەوبەری دنیای دەکەی، هەرچی پارە هەیە سەرفت دەکەی معالەجەی نەخۆشیەکەی بکەی. بەس ناسیەکرد مامۆستایەکی ئاینی لێرە لەوێ لەوێ لە هەر وڵاتێک معالەجەی دڵت بکەی. ئەمە مشکلەمان هەیە براینە. کابرا نوێژی کرد، دانانیشێ دوو سەڵەواتی لێدەت ڕەسەن دەستە دەرێ. ئەوە مشکلەی دڵی هەیە کاکە، ئەوە دڵی پیسە، دڵی بە ماڵی خۆی ئیتمینان ناکات. سبەینان دێ مزگەوتێ 4-5 نەفەر غەیری ڕەمەزان، چونکی دڵەکە لەگە شەیتانیە، دڵەکە لەگە خوای نییە براینە. إلا من أتى الله بقلب سليم. ڕۆژێک دەچیەوەکن خوای بەرەندە ئەوەیە کە بە دڵێکی پاک بچیت. لە محازەرەیەکی دانانیشیت گوێ لە دوو قسەی بکریت تۆزێک لە ژیانی خۆی بگۆڕێت. سبحان الله. ئەوڕۆ چەند پەیامم لۆ هات لە دەرەوە، یەکیان لەوە خوشکێک کە بووە بسڵمان ئەمن وەلی بوو، و لە چەند خوشکی دیش کە تازە بووینە بسڵمان، یا شێخ مشکلێکم هەیە لەگە مێردم یا لەگە کوڕم یا لەگە کچم، یا دەمەوێ مێردێکی مێردی بکەم، لۆن خوا پێم خۆشە نەسیحەتم بکەی. والله ئێستا مۆبایلەکەی تەماشا بکە هەموو پەیامی وانە، وای تازە دەبنە بسڵمان. إلا من أتى الله بقلب سليم. و ئەمەش دوو دەقەی لە مزگەوتێ دانانیشین گوێ لە محازەرەیەکی بگرین، بەشقەم خوای تبارک وتعالی دڵمان پاکە بۆ محازەرەیە. کەسمان ناچینەوە ماڵێ، خێزان یا دایک یا خوشک لە ماڵێ دانیشتیە بە ڕۆژیە خواردن لەو چا دەکا، فطوری حاضر دەکا، محاولەیەکی زۆر ئەوەش دەکا کە ئایا خیر زیاد تێ نەکا، زیاد سوور نەکا، نەوەک دڵی جەنابت عاجز بیت. و هەروەها پاشوێ پێشت و هەڵدەستەوە سحور لە ئامادە دەکا. ئەوە هەفتەمین ڕۆژی ڕەمەزانەیە، چەند جار شکری ئەو خێزانەت کردیە. Çend car gotî te selamu aleykum ey destit neêşît, hey cêt bihejmît, lêt razî me. Çend car çû malê lo heft rojaney kirasek بە 5000 کڕیبا دابەتە خێزانێکسی وڵایەت و زۆرمان دێوە هەدیە لە گوت. جاحلەکان کوڕەکان هەزارت دەدەنێ جارێک شتێک خرکەوە خرکەوە 5000 بڕۆ کراسێکی لۆداکرد بکڕە بێدایە وڵای ئەوە لۆ تۆ هەدیە جلکم دەشۆی ئەمن دەشۆی پاکم دەکەیەوە خواردن بۆ چا دەکەی قاپەکان دەشۆی ئەوە هەدیە لە بۆ تۆ لۆوە ناکەی چونکی ئەو دڵە پیسە دڵ ئەو دڵە مەربوتە بە شەیتان شەیتان قەسەمی خوارد بەخوای گوتی لأغوينهم لأغوين أجمعين. إلا عبادك منهم المخلصين. إلا عبادك منهم المخلصين. جزاك الله خير الجزاء ما مستخوش إلا إلا عبادك من شەیتان سوێندی خوارد بەخوای گوتی ئەو عیبادەتەی تو سەریان لێ دەشێوینم لە هەموو لایەکەوە لۆی دێم بەس ئیلا ئەوانەی کە مخلص بن ئەوە مخلص کیە ئەوەی دڵی پاکە دوێنێ لەسەر ئەخلاق و محەبەت محازەرەکە خوای تبارک و تعالی سورة طه دەڵێ ئەمن موسام خۆش ویست شەیتان گوتی ئەمنیش موسام خۆش ویست شەیتان گوتی ئەمیش موسام موسا چونکی خوا خۆشەویستی ئەمیش خۆشم دەوێت ئەتو چەند بێ ئەمری خوا بکەی شەیتان ئەوەندە دەبتە دوژمنت چەند لە خوا نزیک بیەوە شەیتان لە تو دوور دەبتەوە ئەوەی خوا خۆشی بێ شەیتانش خۆشی دەوێت لەو ئاەتەی لە سورەتی طه بخینەوە کە خوشکی موسای کە دایکی موسای موسای داوێتە ناو سەبەتەکەی کە ئاو دەیبا لەو ماڵی فەرعەونی لەبەرەوەی براینە با لە خۆ ببینە خوددان واللهی محەبەت ئەوە ئەوەیە کە لە ماڵێ دێ دەرێ خێزانت دێ یا داکت یا خوشکت مێردم یا برام خوا لەگەڵ ئەمە ئەخلاقی خۆ چاک کەین لە ماڵێ ئەخلاقی خێزانێ مەش دێ چاک بیت شەرت ئەمەینە نەخۆشێکم هەبوو مامۆستا لە ئوسترالیای خێزانەکەی پاش و مدەتێک هەر جارێک نەخۆش بوو داهاتەکەم ڕۆژێک لێم پرسی گوتم ئەنگۆ 46 ساڵ پێکەوە بوو مێرد و ژن ئێستا مێردت مرد چ چ زکرەیاتێک لە مێردی تو هەیە کە لە بیر ناکەی ڕاز ڕۆمیکی هاتە خوارێ ڕاست گریا گوتی خۆزێ و پرسیارە لە من نەکردبا گوتم پێم خۆشە بزانم گوتی هەموو سبەینان پێش دەچوە ئیشێ سبەینێ سعات پێنجی هەڵدەستاوە دەچوە ئیشێ پێش بستە ئیشێ دەچوو گوڵێکی لۆ من دەکڕی لە بەنزیخانەی کرد ماڵمان 24 سعاتە ئەگە بەنزیخانە نەبووە لە حەدیقەی گوڵێکی دەکڕی لەسەر مێزەی دادەنا و دەڕۆیشت ئێستا سبەینان هەڵدەستمەوە ئەو گوڵە نییە خۆزگەم لەگە مێردم بمردبا ژنەکانی مەژم چینە زۆر بێ دوعا کە خۆزی بمردبا لە کۆڵم بباوە حقیقت وایە بەس گوێمان لێ نییە ممکنە هەندە جار گوێشمان لێ بیت چونکی ئەمە خراپی لەبەرەوەی براینە إلا من أتى الله بقلب سليم ئەتوو ئەگەر دڵت لەگە بابت لەگە برات لەگە خوشکت لەگە جیرانت لەگە خێزانت ئیسلاح نەکەی لەگە خوای دڵشت ئیسلاح نابێت واللهی ئەمن دەزانم هەر کەسێک کە لە ماڵێ خۆ بێتە درێ لە خێزانی عاجزە یا بەشەر هاتیە وەخوای لە دەرێش ڕەحەت ناکاتن ما چ دەبیت ئەگە هاتیە دەرێ پێش بێ دەرێ کچێ دەوەرە گردنم ئازاکە گردنت ئازا بیت خواوە چییە زانین چ نعمەتێکی گەورەیە پێکهاتنەوە سوڵح عاززبوون ئەو ڕۆژێ هەموو دڵت عاززە لەبەرەوەی براینە محاولە بکەن کە مردی شتێکی وا بەجێ بێلی. کە عایلەت بە خۆشی و بە باشی ئەوەت لێ بکاتەوە. نە دڵێ هەباش بوو لە دڵی خۆی باش بوو ڕۆی وەڵا لە کۆڵمان بووە ئەو ماڵەی کە نەدەدامە با لێرە تەوزیعی بکەین لە بەینی خۆمان. عایلە ئەو عایلە کە پێکەوە بژیت و پێکەوە بە هەموو ئیحترام یەک و دوو بگرن ئەو عایلە لە دنیا و قیامەتش پێکەوە دەبیت. ڕەجای دەکەم پێش کە بچینە پێش خوای تبارک وتعالی الا من اتى الله بقلب سلیم الا ئەو کەسەی کە بە دڵێکی پاک دێت خوای دڵی خۆمان پاکەینەوە نەچیە قەبری و دڵی کەسەکەت لێ عاجز بێت و دڵت لە کەسێکی عاجز بیت واللهی دەبتە مەراق لە دڵت ئەمن جارێکی پێش نوێژیم لەسەر مردێکی کرد لەو کرد قەبرستان لە مزگەوتێ کوڕەکە هات گوتی دەتوانم بابم ماچ کەم گوتم لۆ گوتی وەڵی گوتی چەند نوێژە بابت ماچ گوتی وەڵی چەند ساڵە لێ عاجز بوو گوتم بەخوا ئێستاش ماچ ناکەی ئەتۆ چ ئەو دیوارەی ماچکەی و چ ئێستا ئەو جەسەدەی ماچکە هیچ فەرقەی نییە لۆ ماچت نەدەکرد هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ خۆت بە قوربانی نەدەکرد پێش ئەوەی کە بمریت چونکی پێغەمبەر.